بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای گل نازنین، امید مونم که جور باشین انشاءالله، خوش باشین، خوش زندگی تیر کنین. هر سر دنیا که هستین انشاءالله که یک شاد و آباد زندگی داشته باشین. دوستای گل، شمو ره خوش آمدید موگم دزی نیو ویدیو خو. امروز مو کسته بندگوبی جور کده، گفتی ویدیو شی که کدی دوستا هم شیر کنی. خب دوستای گل، دیگه اینچی مو ویدیو ره استارت مونی. 1.5 کیلو بندگوبی گرفته اور می ششته، باز آلی ره کټ کټ مونی. مطلب بندگوبی ازمو کم زیاد استه دیگه، مو می ره که دیگ مونی، بس د دو ټایم موخوری. انشاءالله که ازی ویدیو ازمو خوش شمو بایه، اور خوش شمو که آمد لایک کنین ضرور، کامنت کنین، شیر کنین، کسایی که نو استه سبسکرایب کنین. خب دوستای گل، دیگه اینچی بندگوبی ازمو کټ کټ شدک، تیار شدک. یک سه دانه پیاز گرفته، سه دانه پیاز استه، خب کلان کلان دیگه پیاز شی هم. پیاز ره هم اینچی کټ کټ کدی تیار شدک، ای ره منه ازی قاب خالی مونی، بس موری طرف دیگه سای شی. خب دوستا، پیاز شد کټ کټ، آلی طرف ټماټر موری. 1.5 کیلو بندگوبی بود، 1 کیلو ټماټر کم زیاد استه. آلی ټماټر شی هم جوسر مونی، جوسر شدک. یعنی 1.5 قاشق نمک، 1.5 قاشق مکس مساله یه، 1 قاشق دنیا یه، 1 قاشق میتری هسته، نیم قاشق زردچوبه هسته اور سیر ادرک، مرچ سبز یک جای تیار کده. خب آلی اینجی روغن بله گیس ایشته، روغن کم گرم شده، پیاز ره انداز مونی، پیاز ره انداز مونی، یک لحظه شور میدی. دوستا، پیاز هم دیگه خوب زرد نشده، امو تر یک هلکه کم آو خو کم خشک کده بود. آلی مو سیر ادرک، مرچ سبز ره انداز مونی، یک لحظه کدی پیاز سرخ مونی. بزی یک لحظه که سرخ کدی، هم ټماټر شی ره انداز مونی. ټماټر شی که انداز کدی، باز امو مساله ره که گرفته بودی، امو ره بله شی انداز مونی. خب دوستا، بزی ره تمام مساله شی که انداز کدی، بس مکس مونی اور سر شی دوباره بند مونی، کم سرخ شونه. باز دوباره کسته باز بیا فشور بیدی که در نخوره. خب نو اینالی اینجی کسته ای ره مکس کده، سر شی ره یک لحظه بند کده. باز بعد دوباره سر ازی ره بال مونی که ټماټر خوب سرخ شده. بس امو بندگوبی ره منه شی انداز مونی. بندگوبی ره دیگه همی ره اول آو جوش مونه، او ره چپه مونه، تمام مزه ازو، تمام ذایقه ازو خو موره دیگه. بس امو ره جوش دده، جوش ندین، امی ته بله ټماټر شی انداز کده بیل سرخ شونه. مو ای بندگوبی ره انداز مونی، مطلب بندگوبی کم زیاد استه، جای شی کم تنگه، صحیح شور دده نموشه. باز امی تر میگری سر شی ره بند مونی، یک لحظه کم آو بدر کنه، کم تابی شیه. دوستای گل، ای ره مکس کده بودی، سر شی بند کده ایشته بودی. باز آو بر کده که امی بندگوبی خوب تا شیشته. باز ای باز ایشته بودی، خوب اینالی آو خو خشک کده. باز امی ره یک دو گلاس آو گرم انداز کنین، جوش باشه لا خوبه. سر شی بند کین، بیلین که جوش بخوره، مطلب کم تایم میگره، تقریبا یک نیم گھنٹه وری تایم میگره، پخته موشه انشاءالله. خب دوستا، دیگه تشکر از شمو که مو ره سپورت مونین، ویدیوهای از مو ره شمو لایک مونین، کامنت مونین، بسیار زیاد یک تشکر یک جهان از شمو. د دعای خو همیشه مو ره هم یاد کنین، خیال خو زیاد بیلین دیگه. خداحافظ.